गुजारिश कर रहा हूँ हजरतुल उस्ताद जनाब कारी मोहम्मद अम्मा साहब बदजीरुल आली उस्ताद मदरसा शाही मुरादाबाद से उस एहतराम के साथ जो दिलों की गहराइयों से बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम या अय्युहल इंसानु मा गर्रक बिरब्बिकल करीम في أي صورة ما شاء ركبك سبحان الله الله أكبر يا ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك سبحان الله الحمد لله في كراما كاتبين يعلمون ما تفعلون سبحان الله كراما كاتبين يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما سبحان الله ما شاء الله كراما كاتبين يعلمون
يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. سبحان الله. بسم الله الرحمن الرحيم. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون. سبحان الله. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. سبحان الله. سبحان الله. وهذا البلد الأمين. سبحان الله. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. ثم رددناه أسفل سافلين. إلا الذين آمنوا
صدق الله العظيم माशाअल्लाह।